بئشی ایدی، دؤردو ایدی، بیلمیرم. دئدیلر کی، گلیب اوخویاجاقسان، آمما دوکتورلری اوخویاجاقسان. تمام دوکتورلره، جراحلارا اوخویاجاقسان. بیر ده پرستارلارا. هئچ کس یوخ. هئچ کس. اؤز اؤزومه دئدیم، خدایا، من بونلارا نه اوخویوم کی، بونلارا اثر ائله‌سین، بونلارا جذاب اولسون، منسوب اولسون بونلارا، منتسب اولسون، یاراشیقلی اولسون، مشهور. بیر دنه بیر ذهنیمه دئدیم، الله، علی اصغر روضه‌سی اوخویاجاغام. بعضی سؤز حواله اولور. گئتدیم، یئتیشدیم. گئتدیم، یئتیشدیم. علی اصغر روضه‌سینی اوخودوم. علی اصغر روضه‌سینی اوخودوم. یاواش-یاواش آغلاییردی، آمما ائله بتر اولمامیشدی مجلس. بیردن ذهنیمه بو قویولدو. آند اولسون امام زمانا، ها. بو گون امام زمان گونو. بیردن ذهنیمه بو قویولدو کی، دئدیم، آی دوکتورلر، سیز دوکتورسوز. سیز اوشاغا، طفل معصوم اوشاغا سرم ووروبسوز. 6 آیلیق اوشاغا سرم ووروبسوز. او سرمون سوزنی او اوشاغین الینه گئدنده، دده نه حالا قالیر؟ اوشاغا سرمون سوزنی گئدیر. آمما دده بلافاصله اؤزونو چکیر دالا. اوره‌یی تیتریر. او سرمون سوزنی‌دیر. علی اصغرین بوغازینا چکن.